الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. وعن عبد الله بن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن لله 100 رحمة، أنزل منها رحمة واحدة بين الجن والإنس والبهائم، إلى آخر الحديث. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. واجب الاحترام دوستو، صاحبزادہ صاحب توں نعت شریف الحمدللہ سݨی وے۔ بھئی توجہ فرماؤ، میں ابتدا اتھاؤں کریساں جو اے تیݙا کرم، ساݙا رہ ڳئے بھرم۔ اچا آکھو سبحان اللہ۔ اے تیرا کرم، ساݙا رہ ڳئے بھرم، عیباں والیاں دیاں شکلاں بچا چھوڑے نی۔ اچا آکھو سبحان اللہ۔ عیباں والیاں دیاں شکلاں بچا چھوڑے نی۔ اے تیݙا احسان، اے تیݙا درمان، ساݙے عیباں دے پردے پا چھوڑے نی۔ اچا آکھو سبحان اللہ۔ ساݙے عیباں دے پردے۔ دوستو، قبلہ پیر صاحب تشریف گھن آسن۔ چند حدیثاں توجہ نال ذرا سماعت فرمیسو بھئی۔ قبلہ شاہ صاحب، عقیدہ رکھو، اللہ تعالیٰ کوں نبی سئیں دی امت ݙاڈھی پیاری ہے۔ اور اللہ رب العالمین دی منشا ہے جو امت محمد یکی بخشی ونڄے۔ اگر اللہ رب العالمین تہاکوں بخشݨا نہ ہوندا تاں نہ شب برات ݙیوے ہا، نہ لیلۃ القدر دی رات ݙیوے ہا۔ رب آہدے جے میں تہاکوں جنت نہ بھیجݨا ہوندا تاں ماہ رمضان ہی نہ ݙیواں ہا۔ فرمایا، ماہ رمضان ݙتم، شب برات ݙتی ہم، لیلۃ القدر دی رات ݙتی ہم، تہاݙی بخشش دے اسباب بݨا کے ݙتے۔ اللہ سئیں بخشݨا چاہندے۔ اور ول قبلہ شاہ صاحب، اللہ رب العالمین نے نبی سئیں دی امت کوں کتنی محبت آلے انداز نال، پیار نال یاد فرمائے۔ ٻیاں نبیاں دے بارے فرمائے سی، یا قوم موسیٰ، یا قوم ہود، یا قوم نوح۔ شہباز ایں پاسے توجہ کر، لیکن جݙݨ سید الابرار دی واری آئی ہے، احمد مختار دی واری آئی ہے، مل کے آکھو، جݙݨ مدینے والے محمد یار دی واری آئی ہے، ول اللہ سئیں فرمائے، یا ایھا الذین آمنوا۔ ایں سوہݨے دی امت کوں آکھیس، اے ایمان والیو۔ اچا ٻولو، اے ایمان والیو۔ آواز آئی، مولا وچ گناہگار وی ہن، بدکار وی ہن، سیاہکار وی ہن۔ رب جواب ݙتا، لوگو، گناہگاراں دی بدکاری ݙیکھاں یا محمد دی یاری؟ اچا آکھو سبحان۔ بھئی اہل علم غور کرو۔ حضرت جیڑھی آیت میں پڑھی ہے، اللہ دے، قل یا عبادی، اے میݙا محبوب، میݙیاں بندیاں کوں آکھ۔ محمد صدیق، میݙے بندے رب کنہاں کوں پیا آہدے؟ اللہ فرمیندے، الذین اسرفوا علی انفسہم، رب آہدے جنہاں بندیاں اپݨیاں جاناں اتے ظلم کیتن، اپݨے آپ کوں ہلاکت اچ پا ٻیٹھن، وݙے وݙے جرم کیتے نے، وݙے وݙے گناہ کیتے نے، اتنے جرم گناہ دیاں ڳنڈھڑیاں نی چودیاں۔ رب آہدے جیڑھے وݙے مجرم ہن، وݙے گناہگار ہن، انہاں میݙیاں کوں آکھ۔ اچا ٻولو، انہاں نیکوکاراں کوں آکھیا نا میݙے، تاں آکھو ہا بندے جو نیک ہن۔ قرآن آہدے بندے گناہگار ہن، اوندی محبت ݙیکھو، آہدے انہاں میݙیاں کوں آکھ۔ عرض کیتی، مولا گناہگار ہن، سیاہکار ہن، بڑے بڑے بدکار ہن۔ اوݙوں جواب ملدے، او لوگو، انہاں گناہگاراں دے منہ مکالے کوں ݙیکھاں یا محمد کملی والے کوں ݙیکھاں؟ رب آہدے انہاں دی بدکاری ݙیکھاں یا مدینے والے دی یاری ݙیکھاں؟ اچا آکھو سبحان۔ او ڳالھ سݨو، اڄ کل کیڑھی فصل ہے؟ باڑ ہے نا سئیں۔ تے جیڑھی فصل کٹی آوے، او کیڑھی آئی؟ گندم۔ واڑاں دے وچ یا کݨک دے وچ بھوکل وی کھڑے، ٻٹو، راڑی، کنڈیر، تندولا، خود رو کتنے ٻوٹیاں کھڑین۔ لیکن شہباز کھاد ودا سٹیندے واڑاں دے وچ۔ بھوکل کوں وی کھاد مل ڳئی ہے، تندولے کوں وی۔ تے بھوکل کھڑا آہدے کݨک ہوݨی کݨک اے۔ میاں شہباز میکوں کھاد ݙتی ویندے، پاݨی۔ کݨک آکھیا، بھوکل کوں شرم کر، حیا کر، کھاد لائی اس میکوں، میݙا صدقہ لڳ ڳئی ہے۔ میکوں کھاد لڳی ہے، پاݨی میکوں لیس، میݙے صدقے تیکوں لڳ ڳئے۔ ہے یا کائنی؟ ٻیا بھکل کھڑے تھیا سڑک دے اتے، کندھی آلے سڑک دے، سکا سڑیا۔ اے رو رو تے کھڑا آہدے کݨک آلے کوں، واڑاں آلے کوں، اوئے توں اٹرا پھٹرا، تر و تازہ، موٹا تازہ، میݙی حالت کہیں ݙیکھ میکوں، میں سکیا سڑیا۔ اے واڑاں آلا بھکل پیا آہدے، اوئے ڳالھ سݨ، توں کھڑے کلہا، تساں کھڑے وے کلہے، اساں کھڑے ہیں رلے۔ اچا ٻولو، اساں کھڑے ہیں، کلہا کھڑے ہیں، اساں رلے کھڑے ہیں۔ آکھو جیڑھے رلے کھڑے ہیں نا، کھاد ہی ملدی پئی ہے۔ اچا ٻولو خوراکی، اچا ٻولو خوراکی۔ ول ونڈارا ہی تھیندے۔ جݙݨ ڄٹ ݙاتری گھتیندن، تھریشر دے وچ گھتیسن۔ آکھو ول جیلے تھریشر چلدی ہے، اوں ویلے بھکل ہوریں وکھرے، بٹو ہوریں وکھرے، تندولے ہوریں وکھرے۔ آکھو روہ بھوں تے توڑی وکھری، داݨے وکھرے، بلا تشبیہ و تمثیل۔ اللہ فرمیندے، ایں کائنات اچ یکیاں کوں کھویندا پیاں، ݙیندا پیاں، پرورش کریندا پیاں، پر محمد دے صدقے کریندا پیاں۔ رب دے یار دا صدقہ۔ اے عقیدہ رکھو، تہاکوں میکوں جو کجھ ملدا پئے مدینے والے دا صدقہ ملدا، سید المرسلین دے صدقے پیا ملدا۔ تے اللہ فرمیندے، قیامت آلے ݙیہاڑے جݙݨ حساب دی تھریشر گھتیساں، حساب آلی تھریشر چلیساں، مالک فرمیندے، اوں ݙیہاڑے نکھیڑا کریساں، ونڈ کریساں، بے ایمان وکھرے تے محمد دے غلام۔ اوں ݙیہاڑے ساریاں کوں وکھو وکھ کر چھوڑے۔ یاد رکھو، اللہ تعالیٰ نے سید المرسلین دی امت تے کتنا کرم فرمایا۔ شاہ صاحب، جیڑھی میں حدیث ہݨ کھولی ٻیٹھاں، بے نیاز دی کریمی ݙیکھو۔ بھئی پکھا بند چا کرو، میاں بند کرو، ہو سڳدے۔ نہیں، نہیں، او لڳدا کھڑے ہن، اتوں لڳدا پئے۔ اچا آکھو سبحان اللہ۔ جیڑھی میں حدیث پڑھی ہے، میݙے مالک دی کریمی ݙیکھو، اللہ رب العالمین دی رحیمی ݙیکھو۔ حضور علیہ السلام، اچھا شہباز، ایں حدیث دے جیڑھے راوی ہن، حضرت عبداللہ بن مسعود، اچا آکھو رضی اللہ تعالیٰ عنہ۔ روایت اچ آندے، ٻکریاں کھڑا چریندے عبداللہ بن مسعود۔ تے ہائی ٻکریاں دا چھیڑو، ٻکریاں دا چرواہا، سکیاں سکیاں پنڈلیاں، بالکل سکڑو جوان، نحیف البدن۔ نبی سئیں اعلان نبوت فرمایا، اے ٻکریاں چریندا ہا مکے اچ۔ تے اڄ سید المرسلین کرم فرمایا، صدیق اکبر کوں نبی سئیں نال چا لایا۔ حضور علیہ السلام چلدے چلدے مکے دے ٻاہروں آئن۔ اے آجڑی آہدے، میݙے ایڑ دی نگاہ جو پئی اے، ساریاں ٻکریاں دی دید ہوں پاسے لڳ ڳئی اے۔ چڳݨ چرݨ چھوڑ ݙتونے، دیداں محمد دے مکھڑے دے جوڑ ݙتونے۔ ایڑ، اے ٻکریاں سید المرسلین کوں تکینیاں کھڑین، اکھیں چوں نیر وہینیاں کھڑین۔ اے آجڑی آہدے میں ݙیہدا کھڑاں، آپ قریب آئن۔ جیلے سید المرسلین نزدیک آئن، میݙیاں ٻکریاں ایویں سر چا جھکایا، سیس نوائی اے، سارے ایڑ جھک کے مٹھے محمد دی تعظیم۔ اچا آکھو سبحان۔ اے آجڑی آہدے میں ہکا بکا حیران ہاں۔ میں سوچیندا کھڑاں کون ہوسی؟ عجیب منظر ہے۔ ٻکریاں دے نیر پئے لڑھدن، تکیندیاں وی کھڑین، ݙیہدیاں وی کھڑین۔ آہدے واللہ میں جو پہلی مرتبہ دیدار کیتے، میݙی دل لٹیج ڳئی ہے، دلڑی قربان تھئی ہے۔ سید المرسلین دی ٻکریاں تعظیم فرمائی ہے۔ آہدے میں ݙٹھے حضور علیہ الصلوٰۃ والسلام آئن، آکھو چا تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، تن من ڳالھ سݨو، اللہ زبان ݙتی ہے، مونڈھیاں والے کوں گواہ ضرور بݨاؤ، تے ڈائری تہاݙی وی ذکر نبی نال پر تھی ونڄے۔ آکھو چا تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، اے مولا ہک وار دکھا دے مکھڑا کملی۔ آل نبی اولاد علی کی شان بڑھائی اللہ نے۔ اچا آکھو سبحان۔ سب سے اعلیٰ، سب سے اولیٰ کنبہ کملی، سب سے افضل، سب سے اعلیٰ کنبہ کملی۔ حضرت صحابی رسول فرمیندن، تعارف نہ ہئی، آپ آئن، میکوں فرمیندن، او برخوردارا، ٻکریاں لیاریاں ہنی؟ میں آکھے لیاریاں ہن۔ فرمیندن، ول ݙودھ پلا سڳدیں؟ میں آکھے کھیر نمی پلا سڳدا۔ فرمیندن، کیوں؟ میں آکھے میں چھڑا آجڑی ہاں، مالک ٻیا ہے ٻکریاں دا، اے ترکہ ای ٻئے دا ہے، ملک ای ٻئے دا ہے، اجازت توں بغیر میݙا ݙوہݨا جائز نی، تہاݙا پیوݨ جائز نی۔ مسکرا پن، فرمیندن، ابوبکر سچ کھڑا آہدے، گواہ تھی ونڄ، دیانتدار وی ہے، ایہو آجڑی ایماندار وی ہے تے مالک دے ترکے دا وفادار۔ ویسے جیکوں وفاداری دا سرٹیفکیٹ مدینے والا نبی ݙیوے، اوندی عظمت کوں سلام نہ کرے؟ وفادار ہے، مالک دے ترکے دا دیانتدار۔ فرمائنے، برخوردارا، ساکوں لیاری ٻکری دا ݙودھ نہ پلا، جے مناسب سمجھیں کوئی گیسڑی پکڑی آ، لیلی پکڑی آ۔ ہکا بکا تھی تے پچھدے ہیں، سئیں، کݙہیں گیسڑیاں لیلیاں ای ݙودھ ݙتے؟ آپ کھل پن، فرمائنے، توں میکوں نہیں ڄاݨدا، تیݙا ایڑ میکوں ڄاݨدا۔ توں نہیں ڄاݨدا۔ آکھو سبحان۔ توں نہیں ڄاݨدا، تیݙا ایوڑ ڄاݨدے میں کون ہاں۔ لیلی گھندے آوݨ، پٹھوری پکڑدے آوݨ تیݙا کم اے، ݙدھ ڄاݨے، خدا ڄاݨے تے محمد مصطفیٰ ڄاݨے۔ اے آہدے میں آکھیا میکوں کوئی اعتراض نہیں۔ اے آجڑی آہدے واللہ میں لیلی پکڑ کے آیا، پٹھوری پکڑ کے آیا۔ او گیسڑی جݙݨ قریب آئی ہے، جھک کے اوں تعظیم فرمائی۔ اوندی گردن جھک ڳئی ہے۔ سید المرسلین رحمت والا ہتھ ٻیٹھے فرمینن، رحمت والا ہتھ ٻیٹھے پھرینن، کرم ٻیٹھے کرینن۔ عربی لڄپال ہتھ جو پھیریا، اوندے تھݨ ݙدھ نال بھریج ڳئے۔ اچا آکھو سبحان۔ میں ہکا بکا حیران تھیاں، آپ ݙدھ ݙوہینن، برتن پر تھیا۔ اے آجڑی آہدے لوگو، جنگل دے وچ، سنڄ ویران دے وچ میں بہشت دا نظارہ کھڑا کرینا ہم، جنت دا منظر کھڑا تکینا، عجیب و غریب۔ فرمایا سید المرسلین ݙدھ میکوں وی پلایا، صدیق اکبر کوں پلایا، خود وی میݙے نبی نوش۔ اچا آکھو سبحان۔ کتنے خوش نصیب جنہاں نبی سئیں دے پاک ہتھاں دا ݙدھ پیتا۔ اچا آکھو سبحان۔ انہاں دا ݙدھ پیتے۔ حافظ غلام مرتضیٰ صاحب، او کتنے خوش نصیب ہن جنہاں انہاں پاک ہتھاں چوں نکلیا ہویا پاݨی پیتے۔ پچھو شاہ صاحب توں۔ حضرت موسیٰ علیہ السلام کوں قوم آکھیا، اذ استسقیٰ موسیٰ لقومہ، ساکوں پاݨی پلا۔ انہاں آکھیا، تریہہ لڳی ہے، پاݨی پلا۔ موسیٰ علیہ السلام پتھر اتے سوٹی ماری، فقلنا اضرب بعصاک الحجر۔ اللہ فرمیندے، کلیم پتھر تے جو سوٹی ماری، پتھر اچوں چشمے جاری تھی ڳئے، پاݨی جاری تھی ڳیا۔ موسیٰ علیہ السلام قوم کوں پاݨی پتھر اچوں چشمے جاری کر کے پلایا۔ اچا آکھو سبحان اللہ۔ تے جݙݨ سید المرسلین دا وارا آیا، میݙے نبی دا لشکر تریاسا ہے، پیاسا ہے، تریہہ لڳی ہوئی ہے، 1500 بندے، دھاڑ دھاڑ ہے، سوہݨا پاݨی کوئی نہیں، دور دور توݨی گھوڑے دوڑائن، پاݨی۔ عربی لڄپال فرمایا، فکر نہ فرماؤ صحابہ، پریشان نہ تھیوو، جے موسیٰ کلیم اللہ پتھر تے عصا مار کے قوم کوں پلا سڳدے، ہیں جنگل اچ محمد وی تہاکوں رڄا سڳدے۔ سید المرسلین ایویں ہتھ مبارک، ہتھ مبارک جو پھیلائے، اللہ ساݙے نبی دیاں ہتھاں چوں پاݨی دے ٹیوبویل چا۔ سید المرسلین دے پاک ہتھاں دے وچوں پاݨی دے چشمے جاری۔ اچا آکھو سبحان۔ میں آہداں زمزم دا پاݨی وی سبحان اللہ۔ اچا آکھو آب کوثر وی سبحان، پر مل کے آکھو، ایں پاݨی دا مرتبہ مقام نرالا ہے جیڑھا پاک محبوب دیاں ہتھاں دے وچوں نکلدا پیا۔ اوں آجڑی کوں نبی سئیں ݙدھ پلایا۔ ٻکری اتے جو ہتھ پھریو نے، اوں لیلی دے تھݨ ول اونویں تھی ڳئے۔ اے آجڑی آہدے واللہ، جلے سید المرسلین ونڄݨ پن، کنڈ کر کے او نہیں ٹری، پچھلے پیریں ٹردی وی ڳئی ہے، روندی وی ڳئی ہے، میݙے پاک نبی دی تعظیم وی کریندی ڳئی ہے۔ آپ ٹرݨ پن، میں پچھڑا کیتا، سوہݨا منت لاؤ، مہربانی فرماؤ، اپݨا تعارف کرواؤ۔ آپ فرمائے نے، اوئے آجڑیا، انا محمد رسول اللہ۔ میں محمد اللہ دا رسول۔ حیران تھی ڳیا، انت محمد؟ کیا محمد صلی اللہ علیہ وسلم تساں ہی وے؟ فرمائے نے، نعم، انا محمد رسول اللہ۔ اتھائیں قدمیں ڈھے پئے، آہدے منت لا چا، جیویں ہتھاں دا ݙودھ پلائی کلمہ ہی پڑھا۔ سید المرسلین کلمہ پڑھایا۔ ایہو آجڑی، ایہو چھیڑو، جیڑھا ٻکریاں ودا چریندا ہا، میݙے نبی جو نگاہ فرمائی ہے، ول جڳ کوں قرآن ٻیٹھا پڑھیندا۔ ایندے بارے فرمایا نے، لوگو، میں نبی توں بعد اگر قرآن سکھݨا ہووے تاں عبداللہ بن مسعود توں سکھو۔ عبداللہ بن مسعود توں سکھو۔ آکھو، سید المرسلین خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے۔ میݙے نبی دی نگاہ نال مفسر بݨین، محقق بݨین، محدث بݨین، ہادی، رہبر و رہنما بݨ ڳئے، جنہاں کوں ڄاݨدا کوئی نہ ہا، کائنات دے سردار۔ اچا آکھسو سبحان اللہ۔ اور ول انہاں دا مقام کیا ہا؟ نبی سئیں دا ایک صحابی ہے حضرت عبداللہ بن اسود، اچا آکھو رضی اللہ عنہ۔ اسود معنی ݙاڈھا کالا، توے دے تل کوں کالا ہا، پر دل کالا نہ ہا۔ دل اچ عشق مصطفیٰ دا چراغ جلدا ہا۔ عبداللہ اسود نبی سئیں دی بارگاہ جو آیا تے ہک ݙیہاڑے نبی فرمایا، عبداللہ۔ جی سئیں۔ فرمایا، کوئی تمنا ہووی، کوئی آرزو ہووی؟ آہدے کملی والیا، جوانی ہے، شباب ہے، طاقتور ہاں، ٻکریاں دا آجڑی ہاں، ساری زندگی ٻکریاں چرائم، رشتہ کتھاؤں نہیں بݨیا، اگر منت چا لاؤ تاں میݙی شادی چا کراؤ۔ نبی سئیں فرمایا، تیݙی شادی ڄاݨے تے محمد ڄاݨے۔ ہیں سئیں کݙݨ؟ فرمایا نے، نہ جݙݨ نہ کݙݨ، اڄ کرݨی ہے۔ اچا آکھو سبحان۔ اڄ۔ ہیں سئیں کتھاں؟ فرمایا نے، قبیلہ نہیں بنو کلاب دا، بنو کلاب دا جیڑھا قبیلہ ہے، اوندے سردار کول لڳا ونڄ تے اونکوں آکھ، میکوں نبی سئیں بھیڄے جو اپݨی دھی دا رشتہ میکوں ݙے۔ او کملی والیا، او سردار، میں کنگال، او امیر، میں غریب، اوندی بیٹی حسن و جمال دی پیکر، میں توے دے تل کنوں کالا، نہ رنگ، نہ روپ، نہ شکل، نہ صورت، میݙا تے اوندا جوڑ، میں کیویں ونڄ آکھاں جو اپݨی دھی دا؟ میݙے نبی سئیں فرمایا، توں خود تھوڑا ویندا پئیں، تیکوں تاں میں محمد پیا بھیڄیا۔ توں آپ تھوڑا ویندا پئیں، تیکوں تاں میں پیا بھیڄیا۔ ڳیا کھڑا، دروازہ کھڑکائے۔ کون؟ عبداللہ اسود۔ کیویں آئے؟ آکھس، پیغام چا تے آیاں۔ کیہاں پیغام؟ آکھے، اپݨی دھی دا رشتہ میکوں ݙے۔ آکھے، خبردار! کیویں جرات پئی ہے ایݙا جملہ آلائی؟ توے دے تل کنوں کالا، کنگال، غریب، میری بیٹی حسن و جمال دی پیکر، توں کون؟ آکھس، خیال نال ٻولیں، آپے نمھی آیا، محمد دا بھیڄا ہویا آیا کھڑا۔ خود نمھی آیا، مدینے والے نبی میکوں بھیڄے۔ جیلے نبی سئیں دا ناں سݨے، سردار دی گردن جھک ڳئی۔ کیویں؟ کہ نبی سئیں میکوں فرمائے، اپݨی دھی دا رشتہ میکوں ݙے۔ سوچݨ کھڑ ڳئے، یارو، میری بیٹی حسن و جمال دی پیکر، اے تبے دے تل کنوں کالا، کنگال، غریب۔ ول سوچس، اخی سوچ سوچ کے آہدے، ونڄ نبی سئیں کوں آکھ، میں آندا پیاں تہاݙے نال ڳل بات۔ بزرگ لکھدن، پچھوں او لڑکی پرنیجݨ آلی، او کنواری اوندی بیٹی کھڑی ہئی تھئی۔ اوں ٻچی آکھیا، ابا، خالی واپس نہ ولا۔ ابا سئیں، خیال نال جواب ݙے۔ آپے نی آیا، مٹھے محمد دا بھیڄا ہویا آیا کھڑے۔ ابا خیال کر، آہدے میݙی دھی تیݙے رشتے واسطے آئے، تیݙے نکاح دا پیغام گھن تے آئے، اپݨے واسطے رشتہ طلب۔ اوں ٻچی آکھیا، ابا، کب میں کہتی ہوں کہ ابا تو اس کے رنگ کالے کو دیکھ، کب میں کہتی ہوں کہ ابا تو اس کے رنگ کالے کو دیکھ، میں یہ کہتی ہوں کہ ابا بھیجنے والے کو دیکھ۔ اچا آکھو سبحان۔ میں یہ کہتی ہوں کہ ابا بھیجنے والا۔ رنگ کا کالا ہے یہ اور حسن میں بھی ماند ہے، رنگ کا کالا ہے یہ اور حسن میں بھی ماند ہے، پر بھیجنے والا تو ابا 14ویں کا چاند ہے، بھیجنے والا تو ابا 14ویں کا۔ اچا آکھو سبحان۔ قرآن وچ وی اللہ فرمائے، اللہ فرمائے، خبردار، فلا وربک لا یؤمنون حتی یحکموک۔ اللہ فرمیندے، میکوں تہاݙے رب دی قسم ہے، کوئی بندہ مومن نہیں بݨ سڳدا جب تک میݙے محمد پاک کوں حاکم نہ منے۔ اچا آکھو سبحان۔ سید المرسلین حاکم ہن۔ اور کوئی ملک دا حاکم، کوئی ڈویژن دا حاکم، مدینے والا او ہے جیڑھی خدا دی ساری کائنات دا میݙا محمد حاکم۔ خدا دی قسم، فرمایا، لوگو، میں رب العالمین کوں خالق چا منو، میݙے محمد کوں مخلوق چا منو، اونکوں طالب چا منو، اینکوں مطلوب چا منو، اونکوں محب چا منو، اینکوں محبوب چا منو، اونکوں مالک چا منو، اینکوں مملوک چا منو، اونکوں رازق چا منو، اینکوں مرزوق چا منو، اونکوں کائنات بݨاوݨ والا چا منو، میݙے محمد کوں وساوݨ والا۔ اچا آکھو سبحان۔ اونکوں ݙیوݨ والا چا منو، اینکوں ونڈاوݨ والا چا منو۔ آکھو رب خلقت بݨاوݨ والا میݙا محمد۔ درود شریف پڑھسو۔ اچا آکھو سبحان۔ او ہے کائنات بݨاوݨ والا، مٹھا محمد ہے وساوݨ والا۔ او ہے ݙیوݨ والا، اے ہے ونڈاوݨ والا۔ قرآن آہدے اوندی خدائی منو، ایندی مصطفائی منو، اوندی ربوت منو، مٹھے محمد دی نبوت منو۔ اور اے وی عقیدہ رکھو، جیڑھی جاہ تک او رب العالمین ہے، میݙا محمد رحمت للعالمین۔ اچا آکھو سبحان۔ میں تہاݙے سامݨے حدیث کھولی ٻیٹھا۔ ݙسیندا پیام جو اللہ دی رحیمی، اوندی کریمی ݙیکھو۔ فرمایا، ان للہ مائۃ رحمۃ، اللہ سائیں دیاں 100 رحمتاں ہن۔ کتی؟ اچا ٻولو۔ اے شہباز تاں ہے بزرگ، چلو میں ایں کیفیت دے باوجود، لیکن تہاݙی کیفیت ہی میکوں نظر آندی پئی۔ مولوی عبدالحمید چشتی ودے خانیوال والا، او صرف 25 منٹ ٻولیندے یا 35 منٹ۔ اچھا، ڳالھ ہے، میں تاں، میݙی ایہو جی نہیں، میکوں ذرا تکلیف نہ ہوندی تاں میں تہاکوں، لیکن عرض ہے، تساں تاں ذرا محبت دا ثبوت ݙیو۔ اے تہاݙی کیفیت جیڑھی ہے، اوہی اپݨی جا میں ݙیہدا ٻیٹھاں۔ اچا آکھو سبحان اللہ۔ اللہ سائیں دا کتنے رحمتاں ہن؟ اچا ٻولو۔ 100 رحمتاں۔ میݙا نبی فرمیندے، انزل منہا رحمۃ واحدۃ، اللہ ایں کائنات اچ 100 دے وچوں ہک رحمت نازل کیتی ہے۔ کتی؟ ہک۔ فرمایا، بین الجن والانس والبہائم، انساناں، جناں، پکھی، پرندے، درندے، اے یکی مخلوق اچ جیڑھی رحمت تہاکوں محبت پیار نظردا پئے، ہوندی ہک رحمت اچ ہر کوئی حصہ ونڈائی ٻیٹھے۔ تے میݙا نبی فرمیندے، اخر اللہ 99 رحمۃ، اللہ 99 رحمتاں کول رکھیاں ہوئن، او قیامت والے ݙیہاڑے ظاہر کریسی۔ 99، اے ہک حصہ رحمت دا ونڈائس، 99 اوندے کول ہن۔ قیامت والے ݙیہاڑے جݙݨ او رحمتاں ظاہر فرمیسی، وݙے وݙے گناہگاراں کوں ویندا بخشیسی۔ ہک حصہ رحمت نازل فرمائی ہے۔ اور فرمایا، ایݙا کریم ہے، ایݙا کریم ہے۔ میں پڑھاں ٻیٹھا، جلے نیکوکار بندہ آکھدے نا، یا رب، یا رب، اللہ سائیں نیک بندے کوں جواب ݙیندے، لبیک یا عبدی، جی میݙا بندہ، میں حاضر ہاں۔ تے موسیٰ علیہ السلام آہدن، جلے گناہگار بندہ آہدے نا، یا رب، تے اللہ سائیں ترے واری آہدے، لبیک یا عبدی، لبیک یا عبدی، لبیک، جی میں حاضر ہاں، میں حاضر ہاں۔ موسیٰ علیہ السلام آکھیا، مولا، نیک کوں ہک جواب ݙتے، گناہگار کوں ترے جواب۔ رب آکھیا، نیک کوں نیکیاں دا ماݨ ہے، گناہگار کوں میݙی رحمت دا آسرا۔ فرمایا، نیک کوں تے خیال ہے جو میں نیک ہاں تے عمل، تے گناہگار یکا میݙی رحمت دے آسرے تے، ایں واسطے اینکوں ہک واری، کوں ترے واری جواب ݙتم جو مایوس نہ تھی، آ تاں سہی، اوترا کھڑکا تاں سہی، میݙا بوہا ݙے کھلدا کیویں تے۔ اور توجہ فرماؤ، شاہ صاحب، سویر توں لا تے ݙوپہر آ ڳئے۔ ایم این اے دا بوہا، اندروں جواب، کون ہے؟ میں محمد صدیق آیا کھڑا۔ کیا آہدیں؟ کہ ملݨے ایم این اے کوں۔ انہاں آکھیا، ݙوپہراں کوں جاڳدن، حالی دیر ہے۔ ایم پی اے ستا پئے، مہر ستا پئے، سردار ستا پئے، یکے دروازے کھڑکا کے جتی ترٹ ڳئی، ݙوپہراں کوں تھکا ماندا خالی گھر ولیا۔ اتوں آواز آئی، جیڑھے ستے پن انہاں دے بوہے کھڑکائے نہیں، تے جیڑھا کݙاہیں نہیں سمدا، جاڳدا ہے، میݙا ہی کھڑکاوے ہا کݙاہیں۔ کݙاہیں ساݙا دروازہ کھڑکاویں ہا، میݙا بوہا کھڑکا۔ لا تأخذہ سنۃ ولا نوم۔ رب آہدے، نہ میکوں اونگھ آندی ہے، نہ میکوں نندر آندی ہے۔ فرمایا، جیڑھے ستے پن او ݙے کھڑکیندا ودے، تے جیڑھا کݙاہیں نہیں سمدا کھڑکا۔ اور خدا دی قسم، قرآن آہدے، الا من تاب وآمن وعمل عملا صالحا۔ اولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ اللہ فرمیندے، 80 سال گناہ کیتے نس، جرم کیتے نس، 80 سالہ زندگی برائیں اچ گزری ہے، تے جے 80 سال توں بعد ہی خیال آ ڳیس تے توبہ چا کیتی اس تے رب والے پاسے رجوع کیتس، اللہ فرمیندے، آ میں اعلان کرینا، میں چھڑے تیݙے گناہ معاف نہ کریساں، تیݙی ہر برائی، ہر گناہ دے بدلے نیکی لکھ ݙیساں۔ یبدل اللہ سیئاتہم حسنات۔ آکھو، ایݙا کریم ہے، ایݙا کریم ہے، ایݙا کریم۔ شاہ صاحب، 70 سال تھی ڳئے ہن اوں کراڑ کوں، اوں ہندو کوں، اوں کافر کوں، جیڑھا بت سامݨے رکھ کے آہدا ٻیٹھا، یا صنم، یا صنم، یا صنم۔ 70 سال گزر ڳئے، کوئی جواب نہ آیا۔ یا صنم، ہک ڄہاڑے زبان جو تھڑکی ہے، زبان جو پھسلی ہے، تے نکل ڳئے، یا صمد، او بے نیازا۔ اتوں آواز آیا، لبیک یا عبدی، لبیک یا عبدی۔ فرشتیاں آکھیا، مولا بھل تے سݙے سی، صنم ٻیٹھا سݙیندا۔ رب آکھیا، صنم کوں سݙے تے جواب نہ آوے، صمد کوں سݙے تے جواب، ول فرق کیا تھیا؟ بھاویں بھل تے آکھے سی، جواب پیا ݙینا۔ جی میݙا بندہ، اچا آکھو سبحان۔ میں حاضر ہاں۔ آکھو، کریم جو تھی، رحیم جو تھی۔ کتنیاں نعمتاں کھا کے نمک مرداری کرینے، پر اوندی کریمی توں صدقے ول وی جیلے بندہ اوندا دروازے تے دستک ݙیندے، کریم کرم دا بوہا کھول۔ ہک حدیث میں تہاکوں سݨوینا، فیصلہ تہاݙے کوں کروینا۔ درود شریف پڑھو۔ محبت نال ہک واری درود شریف ول پڑھسو۔ اوندی کریمی، رحیمی ݙیکھو۔ اڄ سارے عہد وی کرو جو غداری نہ کریسوں، اوندی تابعداری کریسوں۔ شہباز میاں، اللہ قرآن فرمیندے، افلا ینظرون الی الابل کیف خلقت۔ رب آہدے، کݙاہیں ہیں اٹھ ݙو ݙٹھے وے جو ہیں اٹھ کوں میں خدا بݨایا کیویں؟ حافظ صاحب، ابل اٹھ کوں سݙیندے۔ مولا کیویں بݨائی؟ اللہ فرمیندے، توجہ تاں کرو، ہیں اٹھ اچ غور تاں کرو۔ یا اللہ، کیویں بݨائے وے؟ جانور لݙیندے، خچر اتے ہی وزن لݙیندن، گݙاں دے لݙیندن، گھوڑے دے لݙیندن، آکھو اٹھ اتے ہی۔ لیکن میں تساں زمینداراں وݙیریاں کولوں پچھداں، گݙاں اتے جیڑھی ٻوری لݙیندے ہو، ٻلہا کے لݙیندے وے یا گݙاں کوں کھڑا کے؟ اچا ٻولو بھائی، اچا ٻولو۔ کݙاہیں ٻلہا تے لݙ، آکھو کانا اٹھیسی۔ خچر کوں کھڑا کے، گھوڑے کوں۔ اچھا، اٹھ اتے پنج ٻوریاں لݙینے، ترے ترے مݨیاں ہی ݙٹھے سے، ترے مݨیاں، پنج ٻوریاں۔ اٹھ کوں کھڑا کے لݙیندے ہو یا ٻلہا کے؟ اللہ سئیں فرمیندے، جے میں کھڑا کے لݙویندا تاں لڳدا تیکوں ہی پتہ ویندا جو پوڑی چواویں نا توں۔ رب آہدے ذری غور کر، ٻیاں دے اتے وزن لݙیں کھڑا کے، اٹھ دے وزن لݙ ٻلہا کے۔ ول کتی وزن؟ آکھو ترے ٻوریاں، پنج ٻوریاں، ترے مݨیاں۔ پنج تریاں 15 مݨ وزن لݙیئی۔ 15 مݨ وزن چا کے ٻیٹھا اٹھ اٹھی ڳئے۔ تہاݙی جا سبحان اللہ کون آکھے؟ اٹھی کھڑا تھئے۔ اچھا، ہݨ کیا خیال ہے، 15 مݨ جیڑھا وزن چاتی ویندے، اوندی کوئی طاقت ہی ہے؟ پر قرآن آہدے 15 مݨ وزن چائی ویندے۔ 15 مݨ جیڑھا اٹھ بار چئی ویندے، آکھو 4 سال دے ٻال دے اڳوں ڳچی جھکائی۔ 4 سال دا ٻچہ نکیل مہار اچ ہتھ پائی ویندے۔ او ایݙا وݙا طاقتور، ایݙا طاقتور تے زور والا، جیڑھا 15 مݨ وزن چئی ویندے۔ 4 سال دے ٻال جو واڳ پکڑیے، مل کے آکھو گردن جھکائی ویندے، سیس نوائی ویندے۔ جن توں ٻچہ اشارہ ویندا کریندے، اٹھ اڑھائی سر ویندا پھرے۔ اللہ فرمیندے، ول شرم کر، اٹھ 4 سال دے ٻچے دے اڳوں گردن نواوے تے تیݙا سر میں رب دے اڳوں ہی نہ نواوے۔ افلا ینظرون الی الابل کیف خلقت۔ رب العالمین فرمیندے، غور کر۔ اللہ فرمیندے، ہک ہک، ہک ہک میݙی مخلوق دے معاملے چ غور کر، میݙے کرشمے نظر آسن، میݙی قدرت۔ اچا آکھو سبحان۔ مل کے ول آکھو سبحان۔ حافظ صاحب آیت پڑھنا، لبنا خالصا سائغا للشاربین۔ اچھا، اللہ سائیں اے وی فرمائے، ہݨ اللہ تعالیٰ قرآن اچ فرمیندے، اللہ فرمیندے، اے منجھ تیݙی جیڑھا بھوں کھڑی کھاندی ہے، کݙاہیں ایندا اتھائیں غور کر۔ مولا او کیویں؟ اللہ فرمیندے، منجھ جیڑھی خوراک پئی کھاندی، اوں توڑی کوں ݙیکھ، بھوں کوں ݙیکھ، اوندی رنگت کوں ݙیکھ تے بالٹی آلے ݙودھ کوں ݙیکھ تے ول فیصلہ توں کر جو میں کیݙا کاریگر ہاں جو ایں بھوں دے وچوں چٹا کھیر تیکوں کیویں کڈھ کے پلا ݙتے۔ حالانکہ فرمایا، منجھ دے پیٹ اچ گوبر وی ہے، پھوسی وی ہے، خون وی ہے، پر اللہ فرمیندے، لبنا خالصا سائغا للشاربین۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ او جیڑھی آیت میں پچھدا پیا ہاں، نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين۔ اللہ فرمیندے، غور کر، ایں کائنات دا جیڑھا پرزہ غور نال ݙیکھسیں، ہر پرزے دے وچوں میݙی قدرت تے کرشمے تیکوں نظر آسن۔ اچا آکھو سبحان اللہ۔ اے نبی سئیں خود وعظ پئے کرن۔ میݙے نبی فرمایا، کان فی بنی اسرائیل رجل قتل 99 انسانا ثم خرج یسأل فأتی راہبا۔ اے متفق علیہ روایت ٻیٹھا پڑھدے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ہک گھٹ 100 قتل کیتس۔ کتی؟ بھئی ٻول پو۔ ہک گھٹ 100 قتل کیتس تے ٹر پئے توبہ کرݨ دی نیت نال۔ آکھیس توبہ کرینداں، کوشش کراں، متݨ میݙا رب میکوں معاف چا کرے۔ تے نبی سئیں فرمایا، چلدے چلدے اتی راہبا، ہک راہب کول، مولوی، وݙا مولوی آ، مولوی دے کول آ ڳیا، آ کے رو پیا تے آکھیس، قبلہ، ہک گھٹ 100 قتل کیتم، الہ توبہ، کیا میݙی توبہ ہی اللہ قبول کریسی؟ ہک گھٹ 100 قتل۔ تے میں توبہ کرݨا چاہندا۔ شاہ صاحب، مولوی آکھیا، قال اللہ۔ اوں آکھیا، لا حول ولا قوۃ۔ مولوی آکھیا، او نکل اوئے، نکل اوئے، اوترا متاں تیݙی وجہ توں اللہ دا عذاب آ ونڄے۔ نکل ونڄ، نکل ونڄ، متاں میں ماریا ونڄاں۔ ہک گھٹ 100 قتل پچھنا، بھڄ ونڄ اتھوں، لا، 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 لا حول، نکل اتھوں۔ حدیث اچ آندے، میݙے نبی فرمایا، فقتلہ، اوں آکھیا، میݙی توبہ تاں اونویں منظور نہیں تھیندی، 100 گھٹ تاں مولوی کوں اتھائیں قتل۔ ملاں دی ڳچی چا گھٹیوس۔ اوں آکھیا، میں تاں اونویں نہیں بچدا۔ تے توں ول 100 پورا تاں کراں۔ میݙے نبی فرمایا، قتلہ، ملاں کوں اتھائیں چا ماریوس۔ اڳے 100 توں ہک گھٹ آئی، جلے مولوی ماریوس، کتی تھی ڳئے؟ اچا ٻولو۔ 100 بندے دا قاتل۔ تے میݙے نبی فرمایا، وجعل یسأل، ول اونکوں خیال آیا، آکھیوس، ٻاہندا نمی گھر، کہیں کول وینا، متاں کوئی رستہ لبھ پووے، اللہ منیج پووے، توبہ قبول تھی پووے۔ فرمایا، ول ٹر پئے۔ فقال لہ رجل، رجل دا معنی اے نکرہ ہے، ایندا معنی تھیندے عام بندہ۔ اچا آکھو سبحان اللہ۔ تہاݙا ناں کیا ہے؟ حافظ محمد مشتاق۔ اچا آکھو سبحان اللہ۔ حافظ محمد مشتاق دے کول او آ ڳئے۔ آہدے، حافظ صاحبا، 100 بندے دا قاتل ہاں، 99 تاں عام ماریم، ہک ملا ہی ماری آنا۔ اوں آکھیا، میݙی توبہ قبول نہیں تھیندی۔ تے 100 بندہ قتل کیتم۔ تے میں تہاݙے کولوں پچھداں، کوئی رستہ میکوں لاویں آ، میݙی توبہ قبول تھی پووے آ۔ حافظ مشتاق آکھیا، بھئی میں مولوی تاں کائنی، البتہ مولویاں کولوں سݨدا رہنا جو رب کریم ہی ݙاڈھا ہے تے رحیم ہی ݙاڈھا ہے۔ سݨدا رہنا میں، او ݙاڈھا کریم ہے، رحیم ہے۔ ایں آکھیا، اے ݙیکھا، ائت قریۃ کذا و کذا، ایویں لڳا ونڄ، ایویں لڳا ونڄ، اے نال اڳوں وستی ہے، نال شہر ہے، اوں شہر اچ اللہ دے ولی وسدن، میکوں امید ہے تیکوں ضرور رستہ لیسن، تیݙی توبہ منظور تھی پوسی، رٹھا رب منیج ویسی، میکوں امید ہے، توں ونڄ سہی۔ حدیث اچ آندے او بندہ ٹر پیا، فرمایا چل پیا، ویندا پیا اوں وستی دو جتھے اللہ دے ولی ہن۔ چلدے چلدے فرمایا، ادرکہ الموت، رستے دے وچ موت آ ڳئی، رستے دے وچ مر پیا، رستے وچ جان نکل ڳئی اس، پر جلے مرݨ پیا، حدیث اچ آندے فناحا بصدرہ نحوہا، مرݨ ویلے اپݨا سینہ وی ہوں وستی دو پھیروس، اپݨے منہ دا رخ وی اݙائیں پھیروس۔ اچا آکھو سبحان اللہ۔ سینہ وی انہائیں تے اپݨے چہرے دا رخ وی انہائیں پھیروس۔ فرمایا، مر ڳیا، منہ ہی انہائیں ہے، چہرے سینے دا رخ وی انہائیں ہے۔ حدیث اچ آندے، فاختصمت فیہ ملائکۃ الرحمۃ و ملائکۃ العذاب، رحمت والے فرشتے ہی آ ڳئے، آکھو عذاب والے فرشتے ہی آ ڳئے۔ اچا آکھسو سبحان اللہ۔ ہݨ جنت والے فرشتے، شاہ صاحب، ملائکۃ الرحمۃ، ہݨ رحمت والے فرشتیاں، جنت والے فرشتیاں اوندے ہتھ چا پکڑے۔ انہاں آکھیا، جنت گھن ویسوں۔ تے عذاب والے فرشتے پیر پکڑی ٻیٹھن جو دوزخ نیسوں۔ فأوحى الله إلى هذه، اللہ رب العالمین نے جبریل علیہ السلام کوں حکم ݙتا، فرمایا، جبریل ونڄ فیصلہ کر، ونڄ انہاں دے درمیان۔ مولا کیویں فیصلہ کراں؟ اللہ فرمایا، جبریل زمین کچھو، زمین ناپو، زمین کچھ، جتھوں ٹرے تے جتھ مویا پئے، پچھلا پندھ وی کچھو، اڳلا پندھ وی کچھو۔ اچا آکھو سبحان۔ زمین ناپو۔ مولا ول فرمایا، اگر سفر کر رہے زیادہ تے راہندے تھوڑا، تاں رحمت والے گھن ونڄے۔ تے جے سفر تھوڑا کیتس تے زیادہ راہندے، تاں ول دوزخ والے عذاب والے فرشتے گھن ونڄے۔ اچا آکھو سبحان اللہ۔ اچھا، ہݨ او سفر حدیث اچ آندے، او سفر تھوڑا کر آیا، زیادہ راہندا۔ ایݙوں اللہ جبریل کوں بھیڄا، انوں اللہ تعالیٰ زمین کوں حکم ݙتا۔ ولیاں دی وستی اللہ سئیں فرمایا، ان تقربی الی ہذہ۔ اللہ ولیاں والی بستی کوں حکم ݙتا، تقربی، او بستی توں نیڑے نیڑے تھی آ۔ اچا آکھو سبحان۔ تقربی الی ہذہ، توں نیڑے نیڑے۔ تے جیڑھی اوندی گھر والی وستی ہے، رب آکھیا، ان تباعدی، توں ذرا پچھاں پچھاں۔ اچا آکھو سبحان۔ وستیاں ݙوہیں ٹرݨ پئے ڳئن، اے ٹردی آندی ہے، او پچھلی وستی دور تھی ڳئی۔ فرمایا، قال قیسوا ما بینہما فوجد الی ہذہ اقرب بشبر فغفر لہ، متفق علیہ۔ زمین کچھی ڳئی۔ حضرت تہاݙا کیا نام ہے؟ ذوالفقار صاحب، تہاݙی توجہ، تہاݙا ذوق، اللہ سلامت رکھے۔ ذوالفقار صاحب، جلے زمین ناپی ڳئی، میں حدیث بیٹھا پڑھدا، فرمایا، جلے زمین ناپی ڳئی، اقرب بشبر، ہک ڳٹھ ولیاں دی وستی قریب نکلی، اوندا گھر پرے نکلیا، غفر لہ، 100 بندے دے قاتل کوں خدا اپݨی رحمت نال بخش ݙتا۔ فرشتے عرض کیتی، مولا، اے کیا 100 بندے دا قاتل ہے؟ فرمایا، ایندے قتلاں کوں ݙیکھاں یا جنہاں دو ویندا پیا ولیاں دی عظمت کوں ݙیکھاں؟ اچا آکھو سبحان، اچا آکھو سبحان۔ قاری صاحب، بھئی ڳالھ سݨو، شہباز میاں ہݨ آپ ہی آہدا پئے بے ختم، لیکن اے ہے بھئی احتیاطاً قاری صاحب فقط 2 منٹ پڑھسن، اے وی تھوڑی احتیاط کر کے۔